أنا جدي مزير الشاوي، شاوي حار وحرش، قاسي وفنطازي، مطعم بالبربوشة اللي تداوي، مرقطة حمرا ومزوقة بالدين القرداش. أنا جدي نوض مع الضباب ويرقد مع الشمس، يصبح في السبولة ويقيل تحت الكرمة، وإذا شرب يشرب الماء من قاع البيت، وإذا كلا ياكل كسرة الشعير، وإذا تمتع يتمتع بالبينة، وإذا تنهى تزراق القرنينة. جدي بوش الغومة إذا طلع له زبل الراس وكشكش فمه، أعصاته مكسوشة في شجرة السفرجل، إذا صفرت في السماء ما تعرف أنت إذا ربي بلاه ولا بويك دعاه، إذا حكمك للمسلان أنت اللي كنت تمطط واللي تحبو. جدي إذا حط إيده على الحديدة الطور يبرك بخص مليح وسلاحه في جنبه إذا كنت قبيح. جدي إذا هدر يضحك وإذا سكت يبكي، لكن جدي داروا فيه اللي ما تندرش. ما كان يهب دبزة ولا يجعل عراك، لكن تحموا فيه من كل جهة، جاوه من كل بلاد، وإذا سب ما رمضاش، وإذا سكت ما عطاش الماينة، وإذا ركح ما باعش بلاده. جهد بنادم عنده حد يا خاوتي، والقوة ما كانتش من جهته. جدي داروا فيه اللي ما تندارش، وخلوني أنا نقول نهار اللي جاو الفيليقيين قالوا يخبش في الأرض، قالوا له اركب في الفلوكة، عشا جدي رامي بصح يضرب ضربة منه ويتقبل الفلوكة من هيه، يضرب ضربة منه ويتقبل الفلوكة من هيه، هو قريب يكوليها ودخلوا عليه الرومان، قالوا له toi le berbère Nébus، روح تحصد القمح العنب والكرطوس pour César. وراح جدي يحصد العنب الكرطوس بالضمار، احرق الصابة اكل الكرطوس، وقال لهم لو كان راكم فحولة روحوا وديو العنب، هذه بلاد ماسينيسا اللي بناها، جيجرفا جابها وطاك فاريناس هو اللي سلكها. وقعد طايح اكثر من نايض، وعشا جدي كمل في جروحه بالطين، وراح تحت الكرمة يبكي على الوعد، إن البول اللي ما يحبناش، إن البول اللي ما يحبناش. حتى جا وليدي قال له يا بوي، قال له واش كاين؟ قال له العرب. قال له منين جاو؟ قال له جاو من الشرق. قال له واش يحوسوا عندنا؟ قال لهم جابوا برية من عند ربي. قال له رايش فينا بلاد. قال له يا بوي هم يقولوا خلقنا احنا وخلقهم هما. قال له بلاك يا ولدي، هذا اللي يخلق في الشرق وفي الغرب مازال ما سمعناش بها. قال له امشي معايا نقابل الرئيس. وراح جدي قابل الرئيس، قال له مرحبا. انطق الرئيس وقال لقد أتيناكم بكتاب الله العزيز رسالة من محمد فأسلم تسلم. قال له جبتوا برية مرحبا بكم، بصح كنتوا تبعتوها مع مرسول كنا نقروها وردوا لكم الخبر، ولا أنتم في عوايدكم تشقيوا جيش بسلاحه على جبرية؟ قال له إن قاصدين فتوح الأندلس. قال لكم عدتوا فايتين فوتوا، يا خلوا البرية نقراها وردوا لكم الخبر. ونطقت الكهينة من الهيه، قالت لهم هادو برك ما يفوتوش. قالوا لها يا امرأة في طولك في عرضك راهم مسلحين ورانا مبليسيين. قالت لهم لكن قرا إجداجيني وستعدينا لها، هادو البسطجية المسلحين ما فيهم أمان. وكان اللي كان، الكهينة دخلت التاريخ، هما دخلوا للأندلس ولاو خرجوا، جاو جدي يصلي ومن ركعة لركعة حتى جاه وليده. قالوا يا بوي، قالوا واش كاين؟ قالوا الترك. قالوا واش فيه الترك؟ قالوا راهو عاونا خرجنا اسبانيول وحلات فيه القعدة. قال له حبس التم، الولد جابوا القران وهذا واش تجاب؟ قال له هذا جابوا حمام سخون زرنا وكعبه بقلاوه. قال له هذا معولين على ال vacances. جدي حل فمه بكعبه بقلاوه والعسل يتقاطر حتى جابوا له خبر فرنسا عامل. قال له منين؟ قال له من سيدي فرج. قال له فرجت. قال له لا لا خلات. قال له كي خلات احنا من بكري مسلحين. وزاد عطى فيها داله حتى جابوا له خبر الامير عبد القادر. قال لهم من فوه لسوريا. قال لهم اولادي حبسوا سلاح. وبدلوا ساعة بساعة. هادو اللي نفاو الأمراء وش تيديروا بالفقراء. وهكا كان عاش جدي في ال tranchée تاع بردان يضرب الألمان مع فرنسا وهي حقراته. في 39 زاد ضرب معها الألمان وهي نساته. وكي ولا من l'Indochine لم ولاده، قال لهم اللي مازال فيه النيف اللي يضرب الألمان يضرب فرنسا. وعلى الكلمة هذه طاحت الأرقاب على الأرقاب. في 8 مايو 1945 عش جدي موتي كناين وهجاجل ولاده يتامى، وراح تحت الكرمة يبكي على الوعد: إن على البول اللي ما يحبناش، إن على البول اللي ما يحبناش. حتى نجا وليده من المدينة لابس costume، صباط يزريط وشعره بالكومينة. قال له يا جدي أني جبت لك أخبار ال politique. قال له خير إن شاء الله. قال له الأسرة في الحبس، ال PPA كلا بعضاه، ال MTLD حوس يسلها، الامانة راهي تحلف، ال PCA راهي يخمم، والعلماء راهي تفسر. قال له تك غادي. قال له فرنسا راهي تذبح فيكم بالالوف وانتم ما زلتوا تهجوا في الحروف. قال له بعثنا لكم للمسيد تقراو باه تفهمونا احنا ولا باه تساعدوا فرنسا. فرنسا لو كان جات تاع حق لو كان ما تستعمركم، لو كان جات تاع سياسة لو كان ما تعفسكم، لو كان جات تاع politique لو كان ما تحقركم. فرنسا دخلت بالسلاح ما تخرج الا بالسلاح، واللي يدخل بالبارود محال يخرج بال politique. قال لهم هذا الرياس تاع السنقله والبلبله قيسوهم عليا، واذا عندكم الرياس تاع الفعالة جيبوهم ليا. وراح جدي خاطر الجر الغابة وسكن الجبل، رقد على السلاح ودف البارود، رقد بالنهار وفي الليل من دشره لدشره لام ولاده، وحلف في بوبرنيطه لا يبقى له عهد، ومركح ومهدن حتى البارود عطى قضاه، والاستعمار هز عضاه، والشعب بكماله خرج في الزنقة عيط بكفاه: تحيا الجزائر. الكماين مدفقه بالغاشي، والحرية رضعت في صدور النساء، حليب ما ضاقوه اللي ماتوا. الشهيد شاهد كلمة والفم يقولها، الشهيد شاهد كلمة والفعايل داروها، ولبسنا الشمس تاج والقمر سهرنا الليالي، بسنينا عضينا نجوم وضوينا الايام، والدراري لبست العلام اللي جابوه الرجال، والرجال بكاو بالدموع الدراري. حن يا العزوز ولا تبكي يا الصغيرة، حياة الجزائر، وإن على البول اللي ما يحبناش، إن على البول اللي ما يحبناش. جدي كان ملوي كي شجرة الزيتون تحت الكرمة. قلت له يا جدي وش بيك اليوم الاستقلال؟ قال لي شكون جا؟ قلت له جدي ما جا حتى واحد، انا سحتناهم كاع، ما بقينا غير احنا في احنا، انت انا وهو، انت وانا هو. قال لي وقيل طالت بيا الحالة ولدي، وما بقيت نفرز شكون انت وشكون انا وشكون شكون. قال لي خليها لك وبلاك يدوها لك، راهم حوسوا يدوها لنا الوف وجبناها وحدنا، حوسوا يدوها لنا بالمدافع وجبناها على رجلينا، حوسوا يدوها لنا بالرصاص وجبناها بالرصاص. وتمد جدي عينيه محلولين مقابل العلام اللي رفرف، وانا حسبته مات. قال لي لا لا عييت، قال لي عييت وباغي نرقد. قال لي جيب لي قرن النفه خليني ننف على يمات النيف. نعم يا سيدي، إن جدودي ضمير لا ينام. Oui monsieur, mon grand-père est une conscience qui ne dort jamais. ورقد جدي مسكين وغطس في النوم. وفي 19 جوان 1965 موضوع مشطون. قال لي واش هاد المدافع، واش تصار، واش هاد النشار؟ قلت له يا جدي راهم يصحوا في الثورة. قال لي كيفاه؟ قلت له يا جدي راهم يصحوا في الثورة. قال لي 130 سنة استعمار ما غلطناش، وثلاث سنين استقلال بدينا نغلطوا déjà. قلت له يا جدي في العديان ما غلطناش، نبصح في بعضنا رانا غالطين. يا جدي في العديان ما غلطناش، نبصح في بعضنا رانا غالطين. وهكا كان في ربيع 1980 هب ريح المحنة على الجبال، ومن جرجرة الواقنون، ومن واقنون العين الحمام، تهز السماء وطاح الدمار، تيزي وزو لهبت فيها النار، عيطنا بالأمازيرية وتهمونا بالعنصرية، إن عدو اللي ما يحبناش. وفي قسنطينة وسطيف كي لهبت المدينة، بلاد القناطر عشات الدنيا فيها تتناطر، عين الفوارة بكات دم الخسارة، ولد الشوية حوسوا يحضروه البرجوازية، عيطنا عدالة اجتماعية، تهمونا بالأعمال التخريبية، إن عالبول اللي ما يحبناش. والمحنة لحقت حتى السحاري، غردايا وبريان عز وطاني، ناض العجاج عليهم يهب، راح ما بين خالي يتسرب، لعبوا لعبة ما تتلعب، قلنا احنا بربر إباضية وتهمونا خوارجية، إن عالبول اللي ما يحبناش. ومن دار لدار ومن دمار لدمار ومن عار لعار، حتى لحقت وهران والعاصمة الجزائرية. ناضوا الصغار معولين على التكسار، الحوانت مفلقة والجاج مرمي، القلوب معمرة والأصوات تدوي. اليوم ما تفراش، وإذا فرات ما تهناش، وإذا هنات ما تصحاش. وعشنا أكتوبر مدمم، واللي ما بقى له راي لا يزيد يخمم. عشنا سياسة الضباب، وفي النهاية ذوقونا العذاب. شبان الخدمة وطنية راكبين فوق الشار، وشبان المحنة وطنية هانت بهم الأعمار. الشهيد شاهد كلمة وعاودنا قلناها، الشهيد شاهد وفي ولادنا رانا ثبتناها. ابكي يا العزوز وتعزى يا صغيرة، راهي ما بيناتنا صارت كبيرة. عيطنا بالديمقراطية وتهمونا بالتفرقية، إن عجبوا اللي ما يحبناش. نعم يا سيدي، إن جدودي محنة لا تنام. Oui monsieur, mon grand-père est une douleur qui ne s'apaise jamais. ادي حكاية جدي وتحبوني انا نسبل فيه، ادي حكاية جدي وتحبوني انا نفرط فيه. اللي ما عرف جدي ما عرف بالبلاد غير الهول، وما فرز حس البنادم من ضربة الطبول. اللي ما عرف جدي ما كلام الماكل غير المزيتة، وما عرف من الطرقان الا المزفتة. هذا هو جدي وانا، هذا هو انا وجدي، وانا يا خاوتي ما باغي نكون الا انا.